بسم اللہ الرحمن الرحیم۔ ڈاکٹر صابرہ شاہین اردو تے سرائیکی دی نامور شاعرہ ہن۔ اے الہی بخش کوہاوݨ دے گھر 1969 کوں دیرے غازی خان وچ پیدا تھئی ہن۔ انہیں پہلے تاں سائنس پڑھی ہے۔ انہیں دے پسندیدہ استاد جناب صادق صاحب ہن، جیڑھے اکثر اڄ کل وی ادبی پروگرام وچ موجود ہوندن۔ انہیں دی رہنمائی دے وچ ولا انہیں ایم اے اردو کر گھدی ہئی تے لیکچرار بھرتی تھی ڳیا ہن۔ ول ترقی کریندے گورنمنٹ کالج، گرلز کالج کوٹ چھٹہ دے وچ بطور پرنسپل بݨین تے ول کجھ عرصے دے بعد نوکری کرݨ دے بعد اے بطور پرنسپل ریٹائر تھین۔ اے مردیں آلی کار انہیں زندگی گزاری ہے اور کجھ عرصہ انہیں غازی یونیورسٹی دے وچ وی اعلیٰ تعلیم یافتہ ٻالیں کوں پڑھائے تے اپݨے لیکچر ݙتن۔ انہیں دی جیڑھی سرائیکی دی کتاب ہے، اوندا ناں ہے خالی ٻک، جیندے وچ سرائیکی شاعری تے نظماں ہن۔ ولا انہیں دی ہک اردو شاعری ہے، اوندے وچ وی آزاد نظماں ہن، مرکزہ دے ناں نال۔ باقیات مختیار صدیقی انہیں دا تحقیقی مقالہ ہے۔ اے ترے کتاباں میری لائبریری وچ موجود ہن۔ او انہیں دا ہک اپݨا نظریہ ہے، سوچ ہے، او آہدن، سچ سخن کی ہے سزا یہ دیکھ لے، منفرد سوچوں کا پھل تنہائی ہے۔ بہرحال میں آہداں اے تریمت تھی کنیں مردیں دا کردار ادا کریندی ہے۔ ہر ویلے متحرک رہندی ہے اور کہیں ویلے ݙیہدے ہیں انہیں دی اپݨی تنظیم ہے، اوندا اے آہر کیتی کھڑی ہوندی ہے، پروگرام ہوندن ایندے ماشاءاللہ۔ حلقہ ارباب ذوق دی جیڑھی ہن اے سربراہ ہن، جیندے وچ علمی ادبی شخصیات کوں، تریمتیں جوانیں کوں سݙی رہندے ہن تے پروگرام کرائی رہندے ہن۔ بہرحال انہیں ڈیرہ غازی خان دے وچ بڑا ناں پیدا کیتے اور انہیں پہلے پہلے آغاز دے وچ اے شاہین ڈیروی دے ناں نال لکھدی ہن۔ بعد وچ اے مستقل ناں انہاں دا صابرہ شاہین کاغذی طور تے چلدا پئے۔ ونگاں ہن ہتھکڑیاں ساکوں، پیریں نائل پازیبیں دے، نتھ نکیل غلامی والی، طوق ڳچی وچ ہار تھیا۔ نتھ نکیل غلامی والی، سہاڳ ساݙے دا سانول طوق ڳچی وچ ہار تھیا۔ منہ مساڳ سہاڳ ساݙے دا، سانول ساکوں مار ڳیا۔ ایں عالم اچ سوہݨا سائیں، سچ تے کوڑ نتارے کون؟ تیݙے ظالم ہتھ کوں روکے، ساݙے درد سہاوے کون؟ صابرہ شاہین اپݨے اپݨے تریمتاں وے درد بیان کیتن۔ ایویں ہک ٻی نظم اچ آہدی ہے، لب صنصر تھیون تاں ڈھولا، بت الواوݨ لڳدن۔ بت الواون تے تعزیراں مٹی کھاوݨ لڳدن۔ ست اسمان اموندھے تھی کے چکر پاوݨ لڳدن۔ بھوئیں پھٹ پوندی ہے تیں جھولے بھل بخشاوݨ لڳدن۔ توں وی چپ دی ہس اچ سانول لوں لوں ݙکھݨ گھول۔ رڳ رڳ آپ سݨاوے قصہ، ٻول بھانویں نہ ٻول۔ انہیں دی ہک اردو نظم تہاݙی خدمت وچ پیش ہے۔ رات جلتی رہی منتظر آنکھ کی، لمبی پلکوں کے کالے گھنے سائے میں رات جلتی رہی۔ ہولے ہولے سسکتی رہیں چوڑیاں، گرم سانسوں کے مہکے دباؤ تلے بند چولی کے ہر دم چٹکتے رہے، نرم تکیے پہ آنسو بھٹکتے رہے۔ رات جلتی رہی، رات جلتی رہی، اور پھر یوں ہوا، سانس رکنے لگی، دھڑکنیں چپ ہوئیں، قرمزی خشک تشنہ لبوں سے کریں، رات بجھتی گئی، رات بجھ ہی گئی۔ میݙا چینل سبسکرائب کر گھنو، دلبر مولائی تہاݙی ہمیشہ علمی، ادبی، ثقافتی، قلمی خدمات سر انجام ݙیندا پئے۔ دلبر مولائی دی کوشش ہے اپݨے وسیب دے تریمتیں بھانویں جوان جتنے وی قلمکار ہن، انہاں the record internet تے محفوظ کیتا ونڄے۔ یوٹیوب دے اتے جیلے طالب علم کوئی ریسرچ کرے، کالج دا یا یونیورسٹی دا، اونکوں اساݙی علمی ادبی شخصیات دا مواد دستیاب ہووے۔ میݙے انہیں ویڈیو پروگرامیں دے اتے تاثرات لکھے کرو، نوٹ لکھے کیتے کرو، اگر مشورے ہون تے ݙتے کرو، تاکہ میں بہتر کنے بہتر تہاݙے وسیب تے علاقے دی خدمت کریندا رہ ونڄاں۔ تہاݙا نیاز مند دلبر مولائی، ہمیشہ ہمیشہ تہاݙا علم، ادب، ثقافت دا خادم ہے۔ خدا حافظ۔